السلام علیکم، امید کریساں سارے خیر خیریت نال ہوسو، خوش ہوسو، فٹ ہوسو، ٹائٹ ہوسو۔ تے پاکستانی میرے بھرا ایں ملک کول ٻاہر محنت کریندا پئن، سارے کوں میرا سلام۔ تے میرے چینل تے جیڑھا نواں ہے، او میرے چینل کوں لائک تے کمنٹس تے گھنٹی جیڑھا نشان ہے، او دبا ݙتا ونڄے تاکہ روز تہاکوں نیو ویڈیو مل سکے۔ اور ݙوجھا ݙینہہ ہے، ہوا ٻہوں ٹھڈی چلدی پئی ہے، بادل آ ڳئن اور ماحول زبردست ہے۔ ہݨ چلدے ہیں ولاگ تے۔ تھپیر تے پڄ ڳیوں، عمیر سلاں تھپیندا پئے، زہیر تھپیندا پئے۔ او با گارا ولیندا پئے حالی۔ اڄ تاں بادل ہے، ماحول زبردست ہے، ٹھڈی ہے۔ تے کچیاں سلاں ہن، اے ڳݨ گھنوں۔ اے گاؤں دا گرو ہے اور ہیندی تھپیر ہے۔ تے ہݨ ڄلدوں گاؤں دے چودھری دو۔ چودھری چاہ بڑکائی پیا ہوندے تے تھپی پیا ہوندے۔ اے کھڑے۔ گاؤں دے چودھری کوں مریساں نہیں فیر جی میں۔ چودھری سلاں تھپیندا پئے تے موڈ اچ ہے۔ تے موسم وی آئی پی ہے، رات گاجاں ہن، ولا بارش نہیں آئی، ولا جھڑ آئے سویرے۔ ہݨ موسم بہترین ہے۔ موسم بڑا حسین تے رومانٹک ہے۔ تے چودھری the hotel او ہے۔ او ݙیکھ سارے سلاں کوں کالیاں کیتی کھڑے۔ تے بسکٹ لاتن، کوپ لاتن۔ سویرے سویرے ڳیا سے پہلے پہلے ڈیزل گھنݨ، ولا ڈیزل گھن کے ولا تھپیر تے ڳئے۔ ہݨ گھر ویندوں، ناشتہ کریندوں، ناشتہ کرݨ توں بعد ولا ملسوں ولاگ اچ۔ ناشتہ کرݨ توں بعد ٻاہر آ چکے ہیں تے عابد دا ٹریکٹر حالی کھڑے تے موبائل چارج کریندا کھڑے دفتر اچ۔ تقریباً 10 تھیوݨ آلے، موسم وی آئی پی ہے، بادل ہن۔ اے گاؤں دیاں خوبصورت ٻکریاں ہن، گھاہ کھاندیاں کھڑیاں ہن۔ او ݙیکھو۔ اے ٻکری، اے ٻکری، او ٻکری۔ ٻکریاں مزے لیندے پئن کھاوݨ تے۔ خوبصورت ماحول ہے تے ٻکریاں آئیاں ودیاں ہن۔ تے کلیم ستا پئے سویر سویر نال۔ پیروں ویندا پئے، گݙا دے اتے اتنا وزن ہے، اتنا وزن ہے، حد کول زیادہ۔ ݙیکھو، اتھاں آیا سے کم آ، آرا فل کاٹھیں دا بھریا پئے۔ موسم وی آئی پی ہے، حالی تک بادل ہن، سردی ہے، دوپہر ہی تھیوݨ والے ہن۔ اڄ گاؤں دے دیسی پکوڑے گھن آیوں، دوپہریں دی روٹی اڄ نہیں سے کھاندے، اڄ سردی ہے، پکوڑے کھاندوں تے مزے چیندوں۔ جیں کھاوݨے تاں آ ونڄے، وی آئی پی پکوڑے ہن۔ ہوٹل تے آ چکے ہیں تے گاؤں دا ٻوٹا ٻیٹھا ہے، ڈبل روٹی کھاندا پئے۔ اڄ میچ ہے ساؤتھ افریقہ تے نیدرلینڈ دا، بجلی منحوسیں کٹ گھدی ہے، 2 وڄ کے 3 تھیوݨ والے ہن۔ نہ، 2 وڄ کے 21 منٹ تے۔ اچھا۔ سارے ٻیٹھے ہن، ٻوٹا میچ دا شوقین ہے۔ بجلی کائنی، اے ݙیکھ گھنو۔ بڑا مس کرا۔ اے گاؤں دا عربی صاحب ہن۔ ہاں، ݙسا، تیرا چھوہر کیڑھا موبائل گھندا سی؟ ہلے، او موبائل گھدی آندے، او جیڑھا پاݨی دے وچ پیا رہندا نا، او اڳے کسی ہے ڈھائے بور دے کھالے وچ۔ اچھا۔ ٹیوب ویل چلدا پیا ہوندا، او خراب نہیں تھیندا اڳے دی۔ اچھا، اے سݨ گھنو۔ او گھدی آندے ہن۔ سعودی عرب وچ، اے ویڈیو آسی سعودی عرب، تساں سݨ گھندا ہے۔ تہاݙا ابا دا پنجا موبائل، خیال کرے، پاݨی والا موبائل نہ گھنا وے۔ ہاں، او آئی فون گھنا وے۔ جمیل گھدی آندی، جمیل۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ پیٹر چل ڳئے تے پاݨی آندا پئے لیبر واسطے۔ ماشاءاللہ موسم چنڳا ہے، ٻہوں چنڳا موسم ہے، ہݨ گرمیاں دا نام و نشان کائنی۔ پاݨی تقریباً تھیوݨ والا ہے، ہݨ ولا ویسوں پیٹر بند کریسوں، تقریباً 10 منٹ بعد پیٹر بند تھی ویسی۔ تے سلاں ڳݨ گھدے سے جیڑھے کھڑیاں ہن، ہݨ ولا ویندے پئے پیٹر دو، ولا ٹائم جب تھیسی ولا بند کریسوں۔ پیٹر ہی بند کر چھوڑے سے تے ولا مغرب ہی تھی ڳئی ہے۔ بادل ہی ہن پئے تھوڑے تھوڑے۔ موسم سردی ہے اڄ ہی۔ ہݨ تہاݙے کول گھندے ہیں اجازت، تساں جتھاں رہو خوش رہو، اپݨا خیال رکھا کرو اور ݙوجھیاں دا ہی خیال رکھا کرو۔ ہݨ ساکوں ݙیو اجازت، اللہ حافظ۔